تے خواب اچ اکبر دا بابا ملیا۔ اے وت تہاݙی عظمت ہے، وت تہاݙی، جتنے اے ٻیٹھے میریاں پردے دار ماواں تے بھیݨاں، جوان بزرگ اے ٻیٹھے ہو، اے وت تہاݙی عظمت ہے۔ سوار آہدا میں ویکھیا سر توں لے کے پیراں تک حسین دے بدن تے زخم کوئی نہیں۔ حسین دے بدن تے زخم کوئی نہیں۔ آہدا اکبر دا بابا، میں تاں جتنیاں ملسی تیری غربت دیاں پڑھیاں نا، میں ای پڑھدا رہیاں، جݙاں بھیݨ نوں مل کے ٹریا ہوویں، 1950 زخم تیرے وجود تے ہا۔ اکبر دا بابا، تیرے بدن تے تاں زخم ہی کوئی نہیں۔ کیڑھا بندہ جیندی ہائے نہ نکلے؟ تہاݙی عظمت ہے۔ حسین آہدن ذاکر جے سچ پچھدے نا، آ ڈیرے غازی خان مجلس آئی، میری ݙکھے پاسے آلی ماں زہرا اپݨا رومال لے کے عزاداراں دیاں اکھاں دے تلے رکھیا ہے۔ انہاں دے جیڑھیاں ہنجوں ہن نا، او میری ماں میرے زخماں تے لائیاں ہن۔ میرے زخم ٹھیک ہو ڳئے۔ جے ایتھے درد ہے اکبر دا تاں میں ویکھے میرے زخم ٹھیک ہو ڳئے ہن۔ آہدا ڳلاں کردیاں کردیاں اچانک حسین آکھیا، ہائے غریبی۔ جݙاں حسین غریبی دا ویݨ کیتا نا، تے حسین دے بدن دے سارے زخم کھل ڳئے۔ زخماں چوں رت پئی واہندی ہے۔ قدم چمکیا تے مولا نہ کوئی تیر آندا ݙٹھا ہے، نہ کوئی نیزہ آندا ݙٹھا ہے، نہ کوئی تلوار لڳدی ݙٹھی ہے۔ مولا تیرے بدن دے زخم کیوں کھل ڳئے نے؟ حسین تاں رُنا ہے خواب اچ، تے نہ روویں تے تیرے نصیب دی ڳل ہے۔ اینج ڳل اچ ٻاہیں پا کے حسین رو کے آہدن جے سچ پچھدے نا، جݙاں قبر اچ مینوں اکبر یاد آندا ہے، میرے بدن دے سارے زخم کھل ویندن، میرا ݙاڑھی لاہندا مارا نے، میرے سامݨے میرا اکبر۔ یا حسین، یا حسین، یا حسین۔ زندگی آؤنے، زندگی آؤنے۔ چلو ہک لفظ ہور آکھیے تے ویݨ کریے۔ 9 محرم دی دیگر نا، 9 محرم دی دیگر۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، جتھاں 10 محرم نوں حسین دا سوہݨا پتر بھڄدے گھوڑے توں لتھا ہے نا، اس مقام نوں اڄ کل آکھا ویندا ہے مقام علی اکبر۔ دعا منگدا اکبر دی جتی دا صدقہ، شالا اتھے جا کے روویں، شالا اتھاں جا کے اکبر دی حسین نوں مکاݨ ݙیویں۔ جیندے پتر دا ہتھ نپ کے نا 9 محرم دی دیگر حسین مقام علی اکبر تے آ کھلوتے۔ اکبر، جی بابا۔ میں ویندا خیمے، توں ایتھے کھلو۔ جݙاں میں خیمے اپڑ جاواں نا، ایتھے کھلو کے توں مینوں سݙ ماریں۔ آکھیں بابا میرے تے اوکھی بݨ ڳئی ہے، میری مدد نوں آ۔ ڈیرے دا غیرت مند شیعہ سنی حسین خیمے آ ڳئے۔ ایتھے کھلو کے اکبر آکھیا، بابا میرے تے اوکھی بݨ ڳئی ہے، میری مدد نوں آ۔ توں پتھر ہتھ رکھیں تے پاݨی آ جاوے۔ لفظ میں ایݙا وݙا آکھݨ لڳاں۔ ڳل ہے نصیب دی تے مقدر دی، جے ہے نصیباں چ تے تیری میرے کناں تے آویسی۔ حسین گھوڑے تے چڑھ کے بڑی جلدی دے نال اپݨے جیندے پتر دے کول آئن۔ ہے انج ڳل اچ ٻاہیں پائیاں۔ ایتھوں ݙاڑھی چمکدے، اکبر، اکبر توں مینوں سݙیا ہے تے میں تیرے کول آیاں۔ مینوں وقت کتنا لڳیا ہے؟ اکبر آہدا، بابا دقیقتین مرتین، بابا بس 2 منٹ لڳے ہن۔ میں ویکھے 2 منٹ، 2 منٹاں دا نام ہے، حسین دیاں اکھاں نہیں، ساوݨ دے بدل ہن۔ اکبر ڳل اچ ٻاہیں پا کے پیو دیاں رنیاں ہوئیاں اکھاں چم کے آہدا، بابا میں 2 منٹ آکھیا ہے تے تساں رووݨ لڳ پئے ہو۔ ہے انج حسین پتر دے اڳوں ہتھ ٻنھ کے تے رو کے آہدن، اکبر پیو ہو کے میں تیری منت پیا کرداں، اڄ میرا 2 منٹاں چ آیا قبول کر لے، کل نہ آواں تے پیو غریب ہوسی ہا، کل نہ آواں تے پیو تھکا ہوسی ہا، کل نہ آواں تے میں لاشاں چا چا کے مکا۔ یا حسین۔ 10 محرم دا ݙینہہ چڑھیا، علی اکبر پیو کنوں منگی ہے موت دی اجازت۔ حسین پتر نوں تیار کیتا، عقاب نامی گھوڑے تے حسین پتر نوں سوار کیتا۔ سارے وی نہیں پڑھدا، ہک ویݨ دا حکم ہے۔ سئیں کوئی خصوصی کرم کیتا اس ویݨ تے، او ویݨ میں تہاݙی جھولی تک پہنچاوݨے۔ حسین پتر نوں گھوڑے تے سوار کیتا۔ جݙاں علی اکبر گھوڑے تے سوار ہوئے، ہݨ جتنے شہید امتی تشریف فرما ہو، تساں جݙاں ماتم کردے ہو تے ہے انج ݙوں ہتھاں نال سینے تے ماتم کردے ہو۔ 10 محرم نوں یا 20 صفر چہلم تے تساں زنجیر دا ماتم کردے ہو۔ اے حسین دی قبر تے میرے دوویں ہتھ ہن۔ علی اکبر او شہید ہے، جݙاں اکبر گھوڑے دی زین اچ آئے تے چمڑ سیدزادی پتھراں دا ماتم کیتا ہے۔ ہر بی بی مدینے دا منہ کر کے آہدی ہے، تانگھاں لہا، اکبر کوئی نہیں ولݨا۔ یا زہرا، یا زہرا، یا زہرا۔ علی اکبر ہے انج گھوڑے دی واڳ چائی ہے۔ اکبر گھوڑے دی، بھائی جان تھوڑا اتنا مائیک کھولو۔ علی اکبر گھوڑے دی واڳ چائی ہے۔ بھٹی صاحب آہدن 17 قدم علی اکبر دا گھوڑا خیمہ اچوں میدان آلے پاسے ٹرے، یا کنڈ آلے پاسوں فضہ برقع لہائے۔ ہکل مار کے آہدی، اکبر، اکبر، تینوں جنگ یاد ہے؟ پچھاں ویکھنا۔ قرآن آہدا جھݨدئی۔ عزادارو، اکبر جو پچھاں ݙٹھا ہے، حسین دی پڳ لتھی ہوئی ہئی۔ آہدا، میݙو ݙیکھ، میں تیرا ٻڈھڑا پیو ہاں۔ یا زہرا، یا زہرا، یا زہرا۔ پیو دی حالت ݙٹھی تے علی اکبر گھوڑے توں لتھا، ڳل اچ ٻاہیں پائیاں، حسین متھا چمیا، حسین ݙاڑھی چمی، حسین سینہ چمیا، پیو دے ہتھ چم کے آہدا، بابا مینوں ہݨ نہ سݙائے۔ حسین آہدا، وعدہ ہویا میں نہ سݙیساں، بابا تیریاں بھیݨاں نہ سݙن۔ حسین آہدا، نہ سݙیسن۔ اماں فضہ تے اماں لیلیٰ نہ سݙن۔ حسین آہدا، نہ سݙیسن۔ او ݙیرے آلیاں، ٹر پئے علی اکبر دا گھوڑا، پہلی قنات گھوڑے عبور کر لئی ہے۔ جݙاں ݙوجھی قنات دے سامݨے گھوڑا ڳئے، نہ بابے سݙیا ہے، نہ ماں سݙیا ہے، نہ پھپھیاں سݙا ہے، نہ دائی سݙا ہے۔ ہݨ سݙݨ آلا 4 یا 5 سالاں دا ٻال آ، جیندے والاں وچ کربلا دی دھوڑ ہئی۔ ہکل مار کے آہدا، چاچا گھوڑے تے جھکا تھی تے پچھاں ویکھ۔ اکبر جو پچھاں ݙٹھا ہے، حسین دا 23 سالاں دا بیمار پتر ہئی۔ کمر تے ہتھ رکھ کے آہدا، ݙاڑھی چما، میں شام ونڄݨا ہے۔ اکبر میرے نال بھیݨاں ونڄݨا ہے، او میرے نال پھپھیاں ونڄݨا ہے۔ آہدا، مینوں ملیا وے۔ یا حسین۔ نہ، علی اکبر پیا پڑھدا، حسین دا ذاکر ہاں، ہتھ ٻنھ کے منت پیا کردا۔ جملہ ایہو ہے، جیندے ملک اچ مہر لڳی ہے۔ مک ڳئیاں مجلسیاں میرے حصے دیاں، ہتھ ٻنھ کے منت پیا کردا۔ جݙاں توں مجلس اچ جاویں تے کوئی ذاکر حسین دا اکبر پیا پڑھدا ہوئے، منت کردا، ہک واراں منہ تے ماتم ضرور کریں۔ کرو سوال صفدر کیوں آکھیے؟ فضہ آہدی ہے، بچپن ہئی زینب دا، جݙاں میں سیداں دی حویلی چ آئی ہاں، زینب پہلا ݙکھ ݙٹھا ہے، نانا دنیا توں ٹرا ہے، میں زینب نوں روندا ݙٹھا۔ ݙوجھا ݙکھ، ماں دنیا توں ٹری ہے، زینب روندی رہی ہے۔ حسن دے جنازے چوں تیر چھکے تے زینب روندی رہی ہے۔ فضہ آہدی، اڄ زندگی وچ پہلی وار اکبر دے گھوڑے نال میں زینب نوں بھڄدا ݙٹھا ہے۔ منہ تے ماتم کر کے آہدی ہئی، تیرے ٻچڑے ہوون ہا، ہاں میں چا کے کھݙاواں ہا، ہاں تیرے ٻچڑے ہوون ہا وے۔ واہ واہ، واہ واہ۔ بھلا ہووے، آخری لفظ۔ مٹی دے ویکر ہونے سارے ودے کر کے، سارے ودے کر کے۔ علی اکبر میدان اچ آئے، کہیں ویلے سڄے پاسوں آواز آوے، اللہ اکبر۔ میں کہ حسین دے ناں تے۔ کہیں ویلے کھٻے پاسوں آواز آوے، اللہ اکبر۔ حسین ٹٻیاں تے چڑھ کے پتر نوں لڑدا ودا ویہدا ہے۔ اچانک حسین سامݨے آ کے آہدا ہے، اکبر، تینوں جنگ یاد ہے؟ پچھاں ویکھ، زینب دے خیمیاں نوں اڳ لڳ ڳئی ہے۔ اکبر پچھاں تے ݙٹھا ہے، اس برچھی ماری ہے۔ اکبر زین توں لتھا ہے تے اکبر دا نقاب ہٹیا ہے۔ حسین ݙٹھا ہے تے رنا ہے۔ نال آلا شامی آہدا، روندا کیوں ہے؟ کتا آہدا، کیویں نہ روواں، میں بھل ڳیا ہاں، اے اکبر نہیں، او میں توں ہو ڳیا قتل نبی دا، او میں اکبر سمجھا۔ زندگی دا کوئی پتہ نہیں کیڑھے موڑ تے مک ڄائے۔ متاں قبر اچ یاد آوی، اکبر پڑھیندا رہیا تے میری ہائے نہ نکلی۔ قاتل برچھی مار کے رنا، قاتل برچھی مار کے رنا۔ پیو دی کیڑھی حالت ہے؟ اس انداز نال مقتل اچ ودا لبھدا ہے۔ روندے تاں پئے، حسین جیہا امام پتر دے قاتلاں نوں آہدا ہا، کئیں ݙٹھا ہووے ہا میرے نانے نوں، او مسجد اقصیٰ توں لہندا، انج نہ لہݨا۔ یا زہرا، یا زہرا۔ مک ڳئی مجلس، اوکھا تے بھاویں سوکھا، پتر دے کول ہے۔ اکبر دا سر چا کے زانو تے رکھا، جے گھر تک روݨی تے میں ویکھے، سر چا کے زانو تے رکھا ہے۔ اکبر اکھ کھولی تے پیو دی ݙاڑھی وچ اکبر نوں مٹی نظر آئی۔ آہدا، بابا، اللہ دے ناں تے ݙس، تیری ݙاڑھی وچ مٹی کیوں ہے؟ حسین پتر دا متھا چمیا ہے، اچا ویݨ کر کے آہدا، کیڑھے صاف جا جا تے ٹھردا آیا، او تیں فراست شاہ سید ہے، سید ہن۔ انہاں دے حکم دی تعمیل اچ میں پچھاں ہٹیاں، میں کدائیں نہ ہٹاں۔ قرآن دی عزت دی قسم ہے۔ آہدن اکبر، میں بھیݨ نال وعدہ کر آیاں، میں تینوں جیندا ملیساں، منت لا میرے ڳل اچ ٻاہیں پا۔ اکبر پیو دے ڳل اچ ٻاہیں پائیاں، حسین چا کے ٹرنا شروع کیتا۔ 17 قدم خیمہ دور آئی، یا اکبر دیاں ٻاہواں پیو دے ڳل اچوں چھٹیاں۔ حسین عمامہ لہائے،